السلام علیکم دوستو، انوں ٻاند بھری کھڑی ہے اپݨی، تے انوں انہاں توں ڳٹی کپ چھوڑی سی ہݨ، تے ہݨ ویندے پئے چا سیٹھ ہی دو، او ہݨ ڳٹی کپی کھڑا ہے۔ چنڳا ودے ہیں، چنڳا۔ اچھا سنگت، اے ٻاند ساری بھری کھڑی ہے، تے ہݨ انہاں کوں ڳٹی کپ ݙتی سے چاچے ہوݨی کوں، تے چاچا سیٹھ ہی اکا مردا ہے۔ اچھا۔ اچھا، ٹھیک۔ السلام علیکم۔ چاچا سیٹھی، توں آپے وڑ، ٻالاں دا کم نہیں۔ توں پراݨا ڄݨے، توں آپے کوئی کم کریسیں تاں تھیسی، نہیں تاں ایویں نہیں تھیندا۔ پراݨے زمانے والی کوئی لہر ݙکھا۔ بس ٹھیک ہے، توں کر۔ ہاں، جھکا کریں، جھکا۔ انہاں دا کم نہیں، توں آپے کوئی جا ݙکھا۔ ٻاند بھری سی صحیح نا؟ کیویں خوش ہے ہݨ ڳٹی جو تاں کپ ݙتی سے؟ اچھا۔ موبائل نوں ݙیکھ۔ خوش ہے نا، ڳٹی جو کپیج ڳئی ہے۔ تیکوں امید ہے اپݨے اتے کہ ٻاند بھریج ویسی؟ اچھا، چلو۔ کارڈ، کارڈ۔ اچھا، پاݨی تاں ماشاءاللہ چنڳا ویندا پئے۔ چاچے سیٹھ ہی محنت ہی چنڳی کیتی ہے ڳٹی تے۔ ہاں۔